دا زما خورے دے، دا زما وراره دے، دا زما د سترګو تور دے، دا که اردو زبان دے، دا که فارسی زبان دے، دا که عربی زبان دے، دا که پښتو زبان دے، دا زما یو وجود دے. پیغمبر علیہ السلام لس کال مدینہ منورہ کی پڑنبی کال باندے مسجد قباء جوڑ اکڑا، مسجد نبوی جوڑ اکڑا. پیغمبر علیہ السلام دا انصار و دا مہاجرین و دا روروالی کردار ادا کو چی تاسی دی یو بل سررونی اتحاد جوڑ کو. او بید اغین بعد پا دویم کال باندے پا رمضان کی ڈنبی غزو شوا غزوی بدر. پا غزوی بدر کی 314 صحابہ دا مشرکین مکہ دا زرون بر فوج مسلح فوج اگوی سر توری وی، اگوی سر زغری وی، اگوی سر توری وی، اگوی سر پوجینو، اگوی سر ہر قسم آلاتو. دا پیغمبر سر اتزغری و توری بشمار باندے شٹول آلات دا جنگ را یوزے کی بشمول دا اوخانو باندے اگر ٹوٹل جرا جمع کی 41 شماری نبرابری دلو. سمرا 41 یو سلویخ او پا زرگونو مشرکینو تای جواب ورکو. دشمنان دا اسلام اللہ مردار کرن. ننزویم